والسلام على من لا نبي بعد أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها المدثر قم فأنذر وربك فكبر وثيابك فطهر والرجز فهجر ولا تمنن تستكثر ولربك فاصبر صدق الله مولانا العظيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمین۔ ساتھی راہ چھوڑ دو کہ اندر مہمان تمام حضرات تھوڑا راہ چھوڑ دو جو اس مجلس میں شریک ہیں درود پاک پڑھ لیجیے۔ اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا ومولانا محمد وبارک وسلم وصلی علیہ۔ واجب الاحترام قابل صد علماء کرام، میرے عزیز دوستوں، بھائیوں اور بزرگوں، الحمدللہ آج آپ کے اس گاؤں حمید میں مولانا خرم صاحب دامت برکاتہم العالیہ کی پیار بھری دعوت پر آپ حضرات سے مخاطب ہونے کا شرف حاصل ہو رہا ہے۔ یہ بات انہوں نے آپ کو پہلے بھی بتا دی۔ وجہ یہ ہے کہ میں اچر پنج دڑے بہت سخت بیمار ہیں اور بیماری نے حالت جی بیان جاری رکھیں۔ کل ڈاکٹر صاحب کو لینا ہویا اور ٹیسٹ وغیرہ کرانے تو بعد بیماری تھوڑا زیادہ ہو گئی ہے اور ڈاکٹر صاحب ماں سختی نال من نے کیتا کہ تسی بھائی کار آرام کرو، اور آج میری طبیعت بہت زیادہ انہاں نال کل تو رابطہ ہے، میں من نے کیتے ہے کہ بھائی میں آج ایک جس طرح تو آیا اس تو ایک الحمدللہ خاص الخاص میرا ایک پروگرام برہان ہے اسن ابدال در نکاحی تقریب ہے۔ میں انہاں کی بھی معذرت کی تھی کہ میری بہت بیماری زیادہ میرے کو گفتگو بھی نہ سی آنے نہ کوئی فائدہ بھی نہیں، سفر تو میں ڈاکٹر منع کی تھا۔ پھر اس تو بعد میرا انہاں رابطہ آیا تھا، انہاں بھی میں منع کی تھا کہ بھائی میں نہیں آ سکنا، بلکہ عصر اور مغربی نماز میں اپنے گھر بہ کے پڑھی ہے۔ میری والدہ بھی آئی بھائیوں بھی آئے اور میرے مقتدی بھی بیمار پرسیا سے آئیں، انہوں نے موجودگی انہوں نے بار بار اصرار ہے کہ تسی کم از کم آ رہے ہو، ایمبولینس پہ دیوانے اس تے آ رہے ہو۔ خیر ایک گل مولانا عبدالوحید صاحب جلی میں قاری صاحب رحمۃ اللہ کی دسی ہے، وہ گل یہ ہے کہ میرا ایک ادھر آنے والے ایک یقین پختہ ہو گیا، اور مزید اس یقین میری پہلے کو زیادہ ترقی ہو گئی ہے کہ جڑا کام اللہ پاک چاہسی بندہ اساں رکاوٹ نہیں بن سکنا۔ اللہ چاہنے ہیں میں دراواں، میں اپنا زور پورا لا کے ویک تاج منجی تے پہ گئے کار نماز پڑھ کے بیمار ہو کے، مگر اللہ پاک چاہنے ہے تو بھائی تسا لوگوں کی محبت آئی تو میں تسا نے سامنے بہ گیا ہوں۔ بس تھوڑی جی میں لمبی چوڑی، ویسے تو میں گھنٹہ گفتگو 2 گھنٹہ میرے ایسے کوئی مسئلہ نہیں، الحمدللہ کرنا بھی رہنا۔ ہوں چند غلط تسا نے سامنے کرساں مولانا عبدالوحید صاحب الحمدللہ قرآن سنت نی روشنی تسا نے سامنے تفصیلی گل کیتیاں۔ میں قرآن کریم کھولا سورت مدثر نیا چند آیتاں برکتہ سے تلاوت کیتیاں۔ اس نے اللہ تبارک و تعالی شانہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نا جڑا مشن ہے، علماء کرام نے ان کے پورے قرآن کریم نے اندر بارہا اللہ پاک نبی کریم علیہ السلام مخاطب کیتا۔ 4 مقام ایجن کہ اللہ پاک اپنے محبوب نے نا کہتا، باقی بہت سارے ایسے مقام ان کی جدھر اللہ پاک نا نہیں کہتا بلکہ اللہ نے محبوبہ لقب دے کے مخاطب کیتا۔ علماء نے ان کے لقب دینے تو مراد یہ ہوئے کہ اللہ پاک اپنے محبوب نال پیار کرنے ہے، محبت کرنے، اور محبت نے اندر مشکل کام بھی آدمی ایسے آسان ہوئے نا۔ اللہ پاک اپنے محبوب ایک وڈا کام دے کے بھیجنا چاہنے ہے، اور وہ کام یہ ہے کہ بھٹکی ہوئی انسانیتاں راہ راست آننا، جڑے لوگ اللہ پاک نے در چھوڑ کے غیر اللہ نے در تے جھکنے نہ پائے، انہاں دوبارہ اللہ نال جوڑنا۔ تے اللہ پاک اپنے محبوباں ہی اس وقت مخاطب کیتا
کہ جس وقت نبی کریم علیہ السلام تے پہلی وہی آئیے آنے تو بعد اللہ نے محبوب اپنے گھر آئین اور آن کے خاموش ہو کے اللہ نے محبوب لیٹ رہے اور اپنے گھر والیاں جس نال بڑی محبت آئی نے پہلی گھر والی حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ انہوں آکر زملونی ماں کمبل پالو تاکہ میں آرام کراں. پھر انہوں پوچھا ساری تفصیل میں اس تاڑے بھی تو سنے گراں جی تفصیل بیان کر چھوڑیے مستورات نے اندر بیان جڑا ہویا. اللہ نے محبوب صلی اللہ علیہ وسلم آرام پہ کرنے اور پھر اللہ پاک جس مشن جس مقصد جس کاز واسے اپنے محبوباں بھیجیا اللہ نے محبوب آرام پہ کرنے تو پھر اللہ پاک جبریل بھیج دیتا کہ میرے محبوب آرام نہیں کرنا بلکہ جڑا کام ڈیوٹی تس نے ذمہ لائیے اس سر انجام دینا. پھر اللہ پاک ای آیتہ اتارین یا ایہا المدثر اے میرے محبوب کمبل وچ لپٹے ہوئے نبی کم کھلوما جو فانذر لوکاں ڈراؤ. اور ای گل ذہن وچ رکھنی کہ اللہ پاک پہلا جڑا مشن اور مکی صورت ہے تے اللہ پاک ابتدان نبی کریم علیہ السلام آکھا کہ اپنی قوماں ڈراؤ. اور ای گل ذہن وچ بٹھانی ایسا کہ بھئی ڈرایا ہمیشہ کس جگہ تو ہے نا تسی ہونے تو بیٹھے ہو باہر نکل سو تے کوئی خطرہ سامنے ہو سی تے تساں اگلا اطلاع دیسی سامنے سپ کھلتے آ سامنے شیر کھلتے آ کوئی مارنے والا چیر پاڑ کرنے والا کتا کھلتے آ تو تساں ضرور اگلا آدمی اطلاع دے کہ اکسی کے خیال کر کے وجہ کہ بھئی سپ یا اگے کتا کھلتے یا اگے شیر کھلتے آئی. ڈرانے نا مقصد کی ہونا کہ ای اپنے نقصان کو بچواں جے. اللہ پاک اپنے محبوب صلی اللہ علیہ وسلم ایک مشن ایک کاد ایک کم دیتا تے ای بھیج کے تے دساس کہ بھئی میرا محبوب ہون تسا کول آیا جڑے کم تسی پہ کرنے ہو ای کم تساں جہنم والے پاسے پہ کھڑنین اپنی آخرت تباہ پہ کرنے ہو اتنے تسی مرسو سدھا جہنم میں چلے ویسو. اور انہاں ڈراؤ دسو نے کہ جڑے کام ای تسی پہ کرنے ہو چنگے نہیں انہاں تو باز آؤ. اور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ڈرانے نا انداز کیا. اور سوچو آج ساڑھے کل مسئلہ اتو خراب ہونا کہ اسی لوگاں نی پوزیشن بیٹھنے ہیں پہلے کہ ای لوگ میری گال سن یا نہ سن پھر محلے لے وچ بیٹھنے ہیں کہ کیڑا آدمی کہ جیسا میلی گال مندی نہ لگے. تو بھائی گال ذہن وچ رکھنی ہے مسلمانوں کہ جڑا آدمی دین نہ کام کرسی او چنگیاں مندے چو نکل کے کام کرسی تا وان کے کام ہو سی. اگر لوگاں نی پوزیشناں وہنا رہا علاقیاں وہنا رہا. اور میں الحمدللہ بیان کرسا تمام ساتھی آگ چھوڑ سن میں تا خیر موبائل نال زیادہ چسکا ہی نہیں کہنا میرے کو تو سادہ موبائل ہے یہ موبائل بھی ساتھی چلانے نے ساڑھے نیٹ دے تو بار بار ماسرو تاجی فلانا کمنٹ یہی لکھنا ہو میں آتا چھوڑو جی اللہ نے بدوئی کمنٹ سنے پیچھے میں پھرنا رہا تو میں ساری تیاری کمنٹ سالا نہ لگا رہے سنا یہ میں آکر لگا رہے سی کوئی لوگ چنگا آگ سن کوئی مندہ آگ سن کچھ کی لکھ سن کچھ کی لکھ سن میں آکر ہر آدمی نے اپنا ذہن ہے اپنا ذوق ہو اپنا دماغ ہو جس طرح دل چانا لکھ چھوڑنا اسا نہیں اسا پرواہ نہیں کرنی اسا ہی نہیں ویکڑوں لوگوں نے چنگے منگیاں ویکاں تو لوگ ماں کی دکھی آنے کوئی آنے جی عورتوں تو تاں بددعائیاں دینیاں کوئی آنے تو تاں فلانا ہے جاہنا تو بھئی انہا گلنا اگر میں سوچاں تو پھر تو ماں چاہینا کہ میں کار بیٹھا رہے وہاں مسیتیاں بھی بینا چھوڑ دے وہاں یہ یاد رکھیو دین نہ کم کرنے واسے میں تو ساکا ہر چیز تو بالا تر ہو کے یہ نہیں ویکھنا کہ کون خوش ہے کون خفا میرے پر آئی گل یاد رکھ کہ سب تو زیادہ امت نہ درد فکر غم اور محبت نے اعلیٰ پیمانہ اللہ پاک محمد عربی صلی اللہ علیہ وسلم دیتے ہیں اتنی محبت اتنا درد اتنی جلانا امت نال شفقت اس تو باوجود اللہ نے محبوب کسی نہیں لگی لپٹی نہیں گئے کہ کیڑا کاکا خفا تے کیڑا ماما میرے کو خوش ہے کیڑے کاکی نہیں میں رعایت رکھا تے کیڑے مامی نہیں رعایت نہ رکھا نہیں جڑی گل اللہ پاک اتار دیتا قرآن یا ایوہ الرسول بلغ ما انزل الیک من ربک بس قرآن آ گیا اللہ نے محبوبہ حکم ملا اور اگے اللہ پاک تنبیہ کی تھی وَإِن لَمْ تَفْعَلْ اگر ہی کام نہ کر سو پیغام نہ پہنچا تو فَمَا بَلَّغْتَ رِسَالَتَ تو یہ سمجھو تو سر رسالت نہ حق ادا نہیں کیتا رسالت نہ حق کیوے حالات کہجے بھی ہون حالات نرم ہون گرم ہون چنگین مندین ہر حال نے اندر پیغام حق اللہ نہ پیغام لوگوں تک پہنچانا ای تو سنی ذمہ داری ہے اور اللہ نے محبوب لیٹین بیٹھین کمبل اوڑیا اللہ پاک قرآن پہجا جبریل نے ذریعے اٹھو اور لوکاں ڈراؤ
پھر ڈرانے نہ انداز کیا اللہ نے محبوب صلی اللہ علیہ وسلم پتہ ہے کہ ادھر میرے سارے کھاکے جڑیں تیسمر خان ہون ابو لہب بھی اپنے زمانے نہ اپنے علاقے نہ ایک تیسمر خان آدمی اور اچھی اس نے جڑانا سوچ آئی اور بھی جڑے خاندان نے لوگ آئے اور قبیلہ بنو ہاشم مکے نے اندر ایک سردار قبیلہ آیا اور تمام قریش نے قبیلے نے اندر اس قبیلے فوقیت ملی آئی جتنے حاجی لوگ آنے زمانہ جاہلیت جو نہ پانی پلانا انہاں کھانا کھلانا انہوں نے خدمت کرنی فیصلے کرنے اور جس وقت کسی دشمن نے خلاف نکلوں تو ہاتھ نے اندر چنڈا نپنا اس قبیلے نے ذمہ داری آئی دار الندوہ نے اندر بے کے جس نے فیصلہ ہونے تھا انہوں نے فیصلہ سارا تو اتے ہونے اور جڑی گالی نہیں کر چلوں وٹے تے لکیر آئی اور اے جے خاندان نے وچ گل کرنی اور پھر سارے لوکاں کے سامنے خاندان آ رکھ کے یہ گل یاد رکھیو جس وقت میں کراچی پڑھنے ہاں تو اس وقت میں پڑھائی نے دوران استاد جی میں آ کے بھئی تو دائیں تو جگہ ویک کے دینے کراچی نے نال نال تو پڑھاؤ بھی کرے کر پڑھ بھی کرے کر اللہ پاک میرا رزق گرانج نے کیا جس وقت میں گرانج آیا تو میرے استاد جی نے آکھان آیا مولانا عبدالعزیز مغیری صاحب دامت برکاتہم العالیہ ماہنے بیٹا گرانج وانج مسیت ناپ کام کر مگر ای زین رکھی کہ اللہ نے محبوب بھی اپنے علاقیاں چھوڑا کہ گرائیں نے لوگ تیرے نال ایجا پیش آسون کہ جکو کوئی دشمن نال پیش آنا ہمیشہ تیری ناقدری کرسون اور ای میں 12 سال نے عرصے اپنے گرائیں جو ویکھا ان اپنی اکھے نال ویکھا ای او گنہگار بیٹھے جس نے لوکا پستول کٹیں ای او گنہگار بیٹھے جس نے لوکا بٹن توڑیں ای او گنہگار بیٹھے جساں لوکا جیلاں پہ جا ای او گنہگار بیٹھے جساں ماؤ پیڑوں یا ننگیا گال یا لوکا دیتیاں میں ای محسوس کیتا مگر الحمدللہ معاشرہ صدر اس گالتے ہوئے کہ میرا رب اگر اس حال چ راضی ہے میں الحمدللہ لوکانی قطعاً پرواہ نہیں کرنی اور میں ببانگے دول علل اعلان گل آکھنی تے الحمدللہ ہون تک پہ آہنا اگے بھی میری اس رب کے دعا ہے کہ اللہ پاک ماں مزید استقامت دے تو میں اس گلنا بیان کرنا رہا تو الحمدللہ اللہ نے محبوب نے سامنے بھی خاندان اور جس گرانج میں وڈا ہویا جس گرانج میری زندگی گزری ہے ماں لوکا اٹھنا بیٹھنا کھانا پینا چلنا پھرنا ویکا انہوں نے وچ دین نہیں گل کرنی تبلیغی جماعت نے بزرگار نے 4 مہینے لانے سخلن ونج کے آدمی باہر سیتی ہیں لانا مگر مقام تے کام کرنا بہت مشکل ہونا اے جی اپنے گرائن وچ امامت کرنی محلے چ امامت کرنی اور پھر آکھنا بھی سچی گال کھری گال اللہ جاننا قرآن پہ ہوں تھوڑی دیر پہلے ماں انگلینڈ چو فون آیا ایک آدمی میرے نے لام کلام ہے بہبودی گرائنا اور الحمدللہ ماں خوشی اس گال نہیں ہونی ہے کہ اس وقت بیرون ممالک جو جتنی کالا آنیان لوکانی مثبت سوچے اور پیغام اتنے چنگے چنگے تھے جس نال میرا الحمدللہ ایمانہ تقویت ملی ہے کہ لوگ ماں فون کر کے آنے جی ماشاءاللہ جی انگلینڈ جی رہنے آ ساڑھے بچے داڑی رکھی تھی تو سنا بیان سنن انگلینڈ جی رہنے آ ساڑھے کارے جھگڑے فساد ہے آپ لڑنے اللہ پاک کو جھگڑے چند جاڑے پہلے انگلینڈ ایک پورا وفد میرے کو الحمدللہ آیا جنہوں نے تعلق کے نال تو سنا ویسا گرام ہے ویسے گرائن ہے صرف اس واسے کو ناکا پاکستان چند دنہ سے آیا تو سنے بیان سنن ساڑھے کارنے اندر میں ہی آنا کہ میں بڑا بزرگوں کا مثال دینا کہ لوکاں فیدہ ہویا الحمدللہ اس نے لوگ اظہار کرنے اور ایک آدمی ماں بہبودی گرائن نے فون کیتا تھوڑی جی دیر پہلے اور اس میرے نے 2-4 غلط کی تھی اور اس نے کہا الحمدللہ میں پاکستان آیا تو سب کل ضرور ملنے آسا تسی سمجھنیا کہ الحمدللہ اپنی آواز چاہو اور حق کا جڑانا بیان کرو تو الحمدللہ وہ حق بیان کیتے ضائع نہیں ہونا مگر شرط ای وے کہ اس نے وچ لالچ نہ ہوئے اسے دنیاوی مفاد نہ ہوئے اس نے وچ بس اللہ نہیں رضا ہوئے تے اپنا کریکٹر کردار چنگا ہوئے اور اللہ نے محبوب میدان جس سے نکلیں تے کریکٹر کردار تے نہ مکے نے کافر اعتراض کر سکا تے نہ مدینے نے کافر اعتراض کر سکا بلکہ مکے نہ کافر بھی آنے تسی سچے ہو صادق ہو امین ہو تے مدینہ نہ جڑا کافر ہے وہ یہودی ہے یا عیسائی ہے بلکہ قرآن نہ یعرفونہو کما یعرفون ابناءہم یہودی تے ایجا اللہ نے محبوبہ سیننے کہ جس طرح اپنی اولاداں سیننے الحمدللہ اللہ نے محبوب مکے چاہے تا بھی گل سچی کیتی نے مدینے گائن تا بھی گل سچی کیتی نے اور مکے نے اندر جس لئے اللہ نے محبوب صلی اللہ علیہ وسلم پاس ایک چھوٹی جی گل سنا کے میں اپنی حاضری لا چھوڑی اور انشاءاللہ پھر کسی موقع سے تفصیلی بیان کرسا اور صرف اتنا سنو کہ حالات کیجے بن گئے ہے سیرت نے اندر لکھیا سیرت کی کتاب نے میں علماء بھی دعوت دیسا اکثر الحمدللہ علماء مطالعہ کروں سیرت کی کتاب سیرت المزمل ایک کتاب نے سیرت کی جتنی 20 جلدان الحمدللہ 20 جلدان اور ہر جلد نے اندر 500 تو زیادہ صفحے اس نے مطالعہ کروں گجرات نے ایک عالم لکھی الحمدللہ اس کتاب نے مطالعہ کرنے تو بعد میں آنا مولوی صاحب ہوئے تو وہ کتاب پڑھے تو الحمدللہ پھر
मैं ना पल पल ने अंदर सीरत कह जा बयान कर सी उस लिखने वाले लिखा सीरत ने बढ़िया मैं किताबें मुतालिज रखी हैं मगर वो किताब में बड़ी अच्छी लगी है कि लिखने वाले बड़े ज़ौक़ न लिखी और बड़ी माशाल्लाह खोल के एक एक चीज़ तफसीरन लिखी। उसने अंदर उन्हीं लिख रहे हैं कि जिस वक्त नबी करीम अलैहि सलाम ते कुरान की आयत उतरी है व अनज़िर अशीरतकल अक़रबीन कि अपने जड़े रिश्तेदार ने नेड़े ने उन्हें डराओ। अल्लाह पाक का बताया कि रिश्तेदार ने वेच एक रिश्तेदार भी अल्लाह ने महबूब नहीं मनने वाला नहीं है, सारे मुखालफ आए। उस टाइम ते 8-9 काके आए, अल्लाह ने महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम ने 6 फुफियाँ यहाँ वो भी और उस तो अलावा भी ख़ानदान ने जितने लोग हैं सारे ने सारे मुखालफ आए। और नबी अलैहिस्सलातु वस्सलाम चाहते हैं कि किसी तरीके से इन लोगों जमा करा जिस तरह माशाल्लाह खुरम साहब सुबह जमा किया जमा करने ने मकसूद कि भाई दीन की गल तुम सुनो और नाल नाल अल्हम्दुलिल्लाह तुसने टिड्डे ने भी ना बदवस किया अल्लाह पाक ना जज़ाए खैर देवे। तो अल्लाह ने महबूबा भी पता है कि भाई हो सकना कि मक्के ने लोग रोटियां खाने शाने ने बड़े आशुक है वो तो कड़ान विच ले उन्होंने है तो इस तो बेहतर भी कि ना कुछ थोड़ा जा रोटी का इंतजाम करना चाहिए ना मत रोटी दी जिक्र ना बल बुलाना ना तो मैं वश दसना पैना। तो अल्लाह ने महबूब सल्लल्लाहु अलैहि वसल्लम हज़रत अली रज़ी अल्लाह तआला अन्हु आखा कि मैं अपनी फुप्पी सफिया नाल मशवरा कीता उस आका पत्रिया सारा खानदान जमा हो सिया मगर खानदान ने लोगों चो एक जड़ा मेरा फिर आवे अबू लहब उसा नहीं सदना ही उसा परे कर छोड़ उसा दावत न दे वो आए तो कुछ न कुछ फतूर बना सिया बाकी सारे खानदान आ साथ। और मसला ये होया कि जिस वक्त अल्लाह ने महबूब दावत दी है तो अबू लहब छोड़ देता ने कि भाई अबू लहब शरारती है। और खुद अहमद खलील जुम्मनी किताब ने अंदर लिख किया कि नबी अलैहिस्सलाम फरमाया 2 ऐसे गंदे पड़ोसी मां मिले आए 2 गंदे पड़ोसी एक पास उकबा बिन अबी मुहीत और दूसरे पास अबू लहब आई सारी करीनी गंदगी चाह के मेरे बूई दवा दे इतने बदतरीन और गलीज तरीन अल्लाह ने महबूब ने जड़ा पड़ोसी है। तो नबी अलैहिस्सलाम अबू लहब दावत नहीं देती जिस वक्त दावत नहीं देती फिर भी उस अपनी टांग विच अड़ागे दी उस वैका भाई मजमा जमा इस में 12 कई जगह अर्ज करना ना तो उमूमी दावत की थी उमूमी दावत कोई जड़ाना आ सकना अल्हम्दुलिल्लाह मगर मखसूस दावत किधर किसी आदमी नहीं होवे हदीस ज़हन च रखो ये हर मुसलमान वास्ते वे सबक है कि अल्लाह ने महबूब फरमाया कि किसी जगह किसी आदमी की मखसूस दावत है मिसाल के तौर पर एक आदमी की दावत है नाल 2-3 टुर पैन 4 टुर पैन 5 टुर पैन तो याद रखो कि जड़ा आदमी बगैर दावत किसी ने कार रोटी खाना अल्लाह ने महबूब फरमाया ई चोर बन के वैना तो डाकू बन के नकोला ते असी ना चोर बना देना असी डाकू बना इस तो अपने आप बचावा। हाँ अगर दावत देखो हदीस पाक जाना नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने एक आदमी दावत की है सही बुखारी और दीगर हदीस की किताब जो शमाइल कुबरा ने अंदर भी लिखा अल्लाह ने महबूब चले गए उन्होंने दावत और 5 आदमी की दावत आई जिस वक्त दरवाजे नबी अलैहि सलाम पहुंचे पीछे मुड़ के वेखने आदमी 6 नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम और 5 सहाबी और घरे वाला निकला तो उसको पूछने अगर तेरी इजाजत होवे तो 6वां आदमी आवे वरना ऐसा वापस कर देवा। अल्लाह ने महबूब जब एक आदमी फालतू वापस कर सकने ते आज 80 अजा करने इतो ही मसला वेगुलना ऐसा शरीयत की मुखालफत न करा अगर कोई दावत देवे तो बेशक बन जा अगर दावत नहीं तो आम दावत नहीं खास दावत है तो खास जिन्हें दावत है बेशक वो बन के खा के बाकी ध्यान रखो कि जरा आदमी बगैर दावत तो वहना ना रोटी खा के ना बना अंदर जमीर मुलामत करना जो तेरा तो सशी से दूर नहीं है बरवे से आया चोर बन के डाकू बन के देखना। तो नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम खाने ना बंदोबस्त किया हजरत अली लोगों दावत दी लग पे जी काम रोटी खादी ने और रोटी खिलाई पहले गई है ताकि भाई रोटी छोटी खा के सही रजवंजोन तो कम अज कम गला तवज्जो नाल सुनो ई ना हो तो चावल ख्याल ना होवे हाँ सेतियां केड़े वेले खासा केड़े वेले मुकासा। तो नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम जिसले रोटी सारे खा रहे हुण अल्लाह ने महबूब खल के गल करना चाहने ते अबू लहब मां तो शैताना पता आ कि अल्लाह ने महबूब गल कर सुन केड़ी आप खल गए विचकार इस आका जी सारे रोटी खा के दिए जी खा के दिए मैं कोई पत्रिये नाल गल्ला करना चाहना 2-4 केड़िया गल्लां जी वो गल्ला इनके वेखो तुस सारे पता ई साडा पत्रिया उस जड़ा ना माशाअल्लाह साडे पिराऊ नी औलाद जड़ा पिरा साडा दुनिया च नहीं रहा और इस नाल असा बड़ी मोहब्बत की है इसने खिदमत की सारिया गल्ला करके आखिर जाकर तुसी दसो इस पत्रिये ने जड़ी साडी खिदमत की असा करने रहा उस खिदमत ने सिला इस चंगा दिता कि आप जैसा आप लड़ाना आप मुखालफत करना और उस तड़ेमा एक आदमी आना कई लोगों देखो तड़मोली साहब आना जी माशरा सदर नहीं तुसा नहीं गाल
گل تے میں تساں میری شرح صدر میں آگو شرح صدر نہ تو پھر میں مانا کرساں تے تساں تکلیف نہ ہونے لگ پے کہ شرح صدر کسا ہن جس آدمی ہاں جڑی گل دماغ وچ نہیں لگنی اس نے نفس تے پہ پیر رکھی نا ہاں تے او آدمی کی بیان نہ جی ماں انداز چنگا نہیں میں کہا چلو جی میں طارق جمیل صاحب نہ انداز اپنا کے آج تو بعد تقریر کرنا تے میں کہا اس تو بعد ماں چھوڑ دے سو اس تو بعد میرے گلے پھلا نے ہار پال سو اس تو بعد ماں گڈی گن کے چاہ سو اس تو بعد ماں مکان 2-4 کنال تے بنا کے چاہ سو ہاں کی کر سو اس تو بعد بھی میں کہا ہی نہیں دین نہیں گل ہے کچھ بھی کر سی اساں عوام نہیں بخوشنا ای ذہن وچ رکھو مگر یاد رکھو کہ انشاءاللہ ای دنیا نہ معاملہ نہیں معاملہ آخرت نہ مرنا تو سبھی ہے میں بھی ہے اتھے قیامت دے تلے اج کدے رکاوٹ بن سو نا وہ ساڈے ایک بزرگ آخر نے کہ اج تسی ساڈے اسے رکاوٹاں بناؤ کل صدیق تو ساسے پل تے رکاوٹ بنوے سی اسی بھی آنے کہ اج تسی ساڈے اسے رکاوٹاں بنو میں تو تیار بیٹھے ہیں اج نہیں کل مر ویسا میرے پراؤ تساں نے بھی موت آسی مگر میں نہ آکھا کہ تسی متفقہ طور تے میں لکھ کے چاہ دو کہ تیری گل بالکل غلط ہے قرآن سنت تو ہٹی ہے تے میں قیامت دے تلے اللہ نے عدالت جی پیش کر سا کہ ای لوگ ہے ماں جٹا نہیں روکے یا میرے نال جٹ محبت کرنے ان پڑھ ایو طبقہ ہے جڑا 8-8 سال پڑھنے یا مدرسے قرآن سنت پڑھنے یا دستارہ بدیے وینیاں ای عزم کر کے نکل لے کیسی حق حق سمجھ کے بیان کر سا باطلہ باطل سمجھ کے اس نے رد کر سا اور اللہ ای اس موقع روتے بھی رکاوٹ کدے کوئی بڑھنے تو ای کئی جگہ میرے پروگرام تے ہوئے ماں پتہ بعد لگنا کہ مولوی صاحب اگلے امن کیتا سانہ سدو جی احسانہ سدو جی وجہ کی میرے مسلمانوں ای محبت ہے اور ایک دیندار آدمی جیسا تسی پہ بزرگ آنے ہو تو دیندار پہ آنے ہو وہ بیانہ غریب نواز صاحب ادھر نہ آوے اس کی تقریر نہیں ہونی چاہیے تو تسو اس دل صاف ہے یا میلا جی تو جس آدمی نے دل میلا اس نے بخش ہی نہیں ہونی وہ اپنے آپ پہ بزرگ آ کے نا تسی پہ بزرگ آ کے کسی نے آخر آدمی بزرگ نہیں بنا دل صاف ہونا چاہیے نا جس طرح اللہ نے محبوب نے صحابہ نا دل صاف ہے اور لوگوں تک پیغام پہنچانے کسی جگہ ہونا سے رکاوٹ نہیں آئی نہ رکاوٹ بڑھن دینے ہے اللہ نے گال کرنی ہے اللہ نے رسول نے گال کرنی ہے اسی تو کوئی کبات نہیں مگر ذہن ساڑھے جڑانا محدود تے کمزورے ہو گئے اللہ نے محبوب جس کے صدا ابو لہب اپنی چھوڑ دیتیاں لوکاں نہ ٹو لڑائی بن سی لوگ چلے گئے چند تیڑا بعد پھر اللہ نے محبوب لوکاں جمع کیتا پھر ابو لہب وچ آیا تے ابو لہب نے آنے تو پہلے حضرت صفیہ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے پھپھی آئی وہ بعد ایک مسلمان بھی ہوئی حضرت زبیر ابن عوام رضی اللہ تعالیٰ نے والدہ آئی اس کھل کے آکا کہ پراوا آج تو اپنی نہ چلا سے آج ساڑھے پتری نہیں گال سننی بیسی تو اللہ نے محبوب کھلتے گلہ کیتیاں تے آنے اس مجلس نے اندر ہر آدمی گل توجہ نال سنیے تے سننے تو بعد انہاں منہ بھی ہے کہ گل تو تسا نہیں سچی ہے مگر از خاندان نی طرف مجبورا اس مجلس نے اندر ابو لہب پھر بھی شرارت کیتی ہے وانج کے بوئی تے کھل گیا تے شور شرابہ شروع کر دیتا تالیاں وجانیاں شروع کر دیا نہ سنو اس نے گال ای تا اپنے پیو دادے نہ دین چھوڑ کے بیٹھے آلے ای آج بھی مسلمان پہ او حالات بڑھانے پائے کہ مسلمان دین نی گال سننے آسے لوکاں میں ای پیغام انہاں بھی دیتا تے پھر دینا میں آکا ادھر لوکاں میں سچی گال کرتا تو تکلیف ہوتی اتھے لوکاں زنانیاں پٹھیاں گرم کیتیاں انہاں تا تسا نہ روک سکا اتھے لوکاں ماؤ پیواں کٹا انہاں تا تسا نہ روک سکا اتھے لوکاں جڑا کنجر خانے کھولن انہاں تا تسا نہ روک سکا اتھے پہنوں نہ حق پر آ مار گیا انہاں تا تسا نہ روک سکا اتھے ساری رات کنجر نچا تسا انہاں تا نہ روک سکا صرف رکاوٹ تسی بڑھنے ہو تے دین والا نہیں راج رکاوٹ پہ بڑھنے ہو تیرے لہجے نال اختلاف ہے اور میرا لہجہ کیجا لہجہ میں کس لہجے پہ گل کرنا میں کوئی انگریزی پہ گل کرنا میرے کوئی ڈانگ دے لوکاں نے سرج پہ مارنا میں لوکاں کو وٹے پہ مارنا نہیں گل سچی ہے برداشت پہ نہیں ہونی گل سچی ہے اپنا کردار چنگا کرنا پینا تو کرے ساریا رسمہ تے اتے لاویں تو مک چھلا کہ میں مولوی ہاں تو کرے ساری جڑانا غلطی نے کام شریعت کی مخالفت نے پھر بھی تو آپس کاری بنے رہے میں آنا تے لوکاں نی نظرنج کاری ہے لوکاں نی نظرنج مولوی ہے اللہ نی نظرنج مولوی نہیں میں عام فہم تفسیر علماء دسی ہے کہ چاہو معارف القرآن اور پڑھو انما یخشى اللہ من عبادہ العلماء نی تفسیر مفتی شفیع صاحب کی لکھا پڑھ گرو تو فیصلہ ہوئے سی چھوڑو میں اور کسی بزرگ نہ نہیں کہنا پڑھو انہوں نے تفسیر اور پڑھو امر بالمعروف نہی عن المنکر جڑی انہاں کتاب 256 صفحے نہیں لکھی اس دے وچ لکھنے کہ تبلیغ نہ انداز کیجا ہونا چاہیے کہ جی گل کس موقع تے کرنی چاہیے میرے پرا ہی اسی کرنے سے تیار نہیں ہاں مطالعہ کرنے سے تیار نہیں ہاں اسی آنے بس ساڑا ذہن کی وے وہ جس طرح نے ایک مولوی صاحب ہے تے جمعے نے تاڑے پگڑی مار کے بیٹھا لوگ آر چھے پھر یہ بے گئے پگڑی ویکھ کے بھئی ہو سکنا کوئی قرآن سنت نی روشنی اندر بڑی خوبصورت گل سنا سی کوئی ساڑا ایمان بڑھی تو اس موزن آکا جنگ اخبار جان کی جان جنگ اخبار لے آؤ جی اقرا صفحے تو جڑانا مسئلے بیان ہو سن
جنگ اخبار چان جڑا ایک کرنے تو جڑا آدمی جنگ اخبار پڑھ سیا میرے پراوا وہ حق بیان نہیں کرنا ہی حق وہ بیان کر سیا جس نے سامنے اللہ نے کتاب ہو سیا جس کتاب نہ اس کتاب نال او بابا کتاب نال تسی ویکھ کے نہ اپنے گراں نظر مار کے نو ای عزم کر کے بیاہنے ارادہ کر کے کہ قرآن سنو تو قرآن سنو تو قرآن تک سن سامنے میں سنو تو سنے سامنے میں کس مسیتی نے وچ میرے پراوا درس قرآن پہ ہونا کیڑی جگہ کوئی درس قرآن اہمیت دینا بالکل اور ساڈے اکابر نہ آکھان ہے شیخ الہند رحمت اللہ علیہ فرمانے دو چیزاں میں مالٹن وچ جڑیاں محسوس کیتیاں اس وچ یہ ہے کہ امت دے اندر قرآن فہمی ختم ہو گئی ہے قرآن سمجھنی نہیں امت صلاحیت ختم کر دی ہے علماء چاہیے کہ قرآن بیان کرون قرآن کھول کھول کے لوگوں نے سامنے آنون یہ ویکو اللہ پاک بکیا نا یا ایو المدثر قم فانذر لوکاں ڈرا پھر اللہ نے محبوب ڈرا کے لوکاں دسا نال خاندان ایک ایک آدمی نے نا کہا قبیلہ بنو ادی قبیلہ بنو تیم قبیلہ بنو ہر قبیلے نے نا کر کے کیا کہا کہ میں تو ساتھ پہ ڈرانا ایک سامنے آگ ماں پہ نظر آنی ہے اس واسطے اپنے آپ اس کو بچاؤ میری تیس فاطمہ اپنے آپ اس آگ کو بچا میری پھوپھی صفیہ اپنے آپ اس کو آگ کو بچا میرے پراووں تسی آخری گل تے بس اس تو بعد دعا کرنے دسو کہ تسی ایک آدمی نے دنیا نے وچ ایتھے وہنے ہو کوئی نقصان پہ ہونا ہوئے نا کوئی نقصان دوانی نہ بھی نا راہ وینے کسی آدمی کدے آٹے نہ تروڑا رکھیا سیکلہ نے پیچھے اس نے وچ موری ہوئی ہے سوراخ ہویا آٹا پہ تلے ڈولنا کچھ بے وقوف ہوئی آدمی اسی کو ساں ویک کے دے اے جنا آکسی کہ یار پہ آٹا ڈول لئی ہر آدمی اساں وعدے کہنا پھر آوہ ذرا آٹے آن سبحال آٹا پہ ضائع ہونا ہی دنیا نے تسی دوانی نہ اٹھانی نہ روپے نہ 100 روپے نہ نقصان اگلے نہ برداشت نہیں کرنے ہو تو میں آنو کہ جی تسی مسلمان ہو کہ ایک آدمی اللہ رسول نے نافرمانی کر کے جہنم آپے بنا تو تسی خوش ہو جو ہو ہاں تسی بیسنے لگ چاہیے تو ایوی کہ کدے کدھر گناہ پہ ہونا کسیاں روک سکنے ہو نہیں روک سکنے ہو اپنے آپاں تو روک سکنے ہو نا میرے پر آؤ 6 فٹ جس کی مسلمان بیٹھے میں وڈی جڑی نے متا کو تاجی پہ چھوڑنا میرا گران انشاءاللہ گوانے 12 سال نے اندر 12 سال ماں امامت نو گئن الحمدللہ یہ ریکارڈ میرے کو لی رہی انشاءاللہ کہ 12 سالہ کسی جگہ گانا وجانا رسم رواج ہوئی ہوئے اور الحمدللہ پورے گرائن نے سارے مولوی روٹیاں کھانے گائیں سارے جماعت والے روٹیاں کھانے گائیں آفس کاری گائیں اگر کوئی گناہ تو بچہ ہے اس تو الحمدللہ مولوی غریب نواز ہے الحمدللہ 12 سالہ کسی ایجی جگہ نہ ویکسو میں دوئی گراؤں بھی تحقیقہ کر کے روٹیاں کھانے الحمدللہ گیا میں ٹڈے مارو اللہ رسول آنا راز نہیں کیتا کہ اللہ رسول نے راتی پوری گانا پہ بجنا تو میں صبح پہنچ گیا تو جلانا پرات مار کے دعا کرو جی دعا کرو تو اللہ پاک برکت دے صحیح ہے تارے سارا کم ہو گیا گناہ نہ تی پہ دعویں ایجا دعویں شوان المسئلے حال نہیں ہونے نے اسی ایک جگہ چلے گئے حالانکہ وہ جاگ ایجی آئی کہ میرے ایجا قریبی رشتہ دار میرا ہی سکا پائی میرے نال لیا اور ادھر ہی کم لگ پہ جی اللہ روٹی چھوٹی خیر اساں تو نہیں پتہ راتی ہے نہ پوچھا کہ اور رسم میں کچھ گناہ نہ کام کچھ نہیں ہویا باقی ایک چیز ایسے ویکی جڑی پسند نہیں آئی مولوی صاحب نے اگے آن کے پلیٹ رکھی نسبت سے مٹھے پائیں نسبت سنونے پائیں اس ہاتھ چاہ کے دے جی آخر پڑھو جو پتہ نہیں اور پڑھنا کی ہوئی تو ماں بھی نہیں سمجھ پہ آنی ہے کہ کی پڑھنے ہے آخر میں تنگ ہو گیا میں آخر اتنی ماشاءاللہ ایک معاملہ ویکھیا کہ مزمانہ زمینہ تے بٹھا کے روٹی پہ کھلانے تے گناہ نے لوکاں منجیت ہے سمجھ آئی نہیں اتوں ہی انہوں نے سمجھداری میں ویکھی میں آخر لوگ تو سمجھدار ہوں کہ مزمانہ پہ تلے بٹھانے تے جڑے گناہ نے لوگوں منجیت پہ کھانے میں آگے ہوں تو میں آخر مولوی صاحب بس کر سو یا نہیں بس ہی میں آخر ہے تو ماں ایک آدمی تو سنے امین نہ آدمی ہے جس آدمی ماں پکڑ کے داد ماں نا مولوی صاحب تھوڑی جی میری من تو ہو سکنا انشاءاللہ ماں سنے تو نیڑے تیڑے ہی کہا رہا ہوں مولوی صاحب کوئی خیال کر سو میں آخر نہیں جی اے ویکو کم از کم لوگ پکھے بیٹھے نو اکھیا پکڑنے کے کہہ رہے میرا مسئلہ نہیں یہ لوگوں نے بھی مسئلہ آگے لوگوں نے بس کرو جی پھر جیسے لباس ہوئی تو میں آخر جی اور تو سیکھاؤ ماشاءاللہ برے آج کی بھی جی رسم نے اسی ضرور شریک ہونے ہیں جتنی کوئی گناہ نہ کام کرنا اسی اساں شاباش بھی دینے ہیں ساڑھے کو میں تو اساں آکھا کہ ایک آدمی جائل ہونے جٹ ہونے انپڑھ ایک آدمی آیا تھا اپنا استاد جی آج کل مسیدیاں نے مزے موقع ہیں تو میں سنیوں گل سنیوں اس نے ماشاءاللہ اس نے علم سلام کر تو سے بھی ماننا مولوی صاحب مسیدیاں نے مزے گھوم گئے تو میں آخا جی کہ جا انا استاد جی ہن مسیدی جاؤ تے انا لوگ خاموشی نال وضو شضو کر کے تے پسندہ پڑھنے تے سبق پر پڑھنے تے نمازاں لگے انا واڈو ڈیرے نی گل کر انا سینہ تان کے مسیدی جانو لے مخوا انا کھنگا کر کے آنے تو پتہ لگ گیا کہ فلانا نمازاں وڑایا میں کہوں اندازہ لاؤ اس نی جہالت تو
کہ वड़ वडेरे मसीती जाने तो अन्ना आपको जी पता लगनी है कि भाई मसीती को वड़ के आ गया ये हूँ अन्ना उस्ताद जी की जी अन्ना आन के चुप चाप पीते खलते समझ आई नहीं मैं कौन तेरा इरादा की जो मसीती में आके तो रेसलिंग खेड़ा करो मसीती रेसलिंग शुरू कर देवा करो जो मुक्तदी में अन्ना ना अन्ना जी थोड़े जो टिल पे ले आ रहे तो अन्ना आदमी तंग होना मैं कहा मेरे वास्ते नहीं कि तुम मतलब जब लमा भी मिलया तो मैं कहा कट के तुम निका जा टीवी लावा तो वेखा करवा जीव वैखने रहो करवा तो मैं आन के नमाज पढ़ा देवा करा मसीती भी ना दिल पे नहीं लगना मसीती दिल क्यों नहीं लगना अंदर ईमान जड़ाना बिल्कुल कमजोर हो गया वो मसीती बेउन नहीं देना कि 2-4 मिनट बह के कोई जिक्र करके ना कहते वहने अगे पीछे तो तड़े आदमी अन्ना थी 4-5 बैठे यहाँ जानिया पक पक गया देखा अन्ना बाहर वे उस्ताद जी तो नहीं आना पैना कदे नहीं आना पैना तो थोड़ा जिहा शहबा कीमता ना लागे ना थोड़ी जी गप छप लग मुझे मसीती भी ए जे मेरे भरावो जिसने काम होए तो मौलवी साहब गुलाम बन के रहा जिस मसीती मौलवी गुलाम ने उत्थे दीन नाकाम नहीं होना ने उन्होंने लोगों ने अकीदा भी तबाह कर छोड़ सी ने उन्होंने आखिरत भी तबाह कर छोड़ सी ने मौलवी किसान 35-35 साल मसीतियां ला छोड़ ते अपने मुक्तदियां पतन हो के तौहीद किसान ने ते रिसालत किसान ने ते शिरक की वे ते बिदअत की वे ते रस्म की ते बस नाल तू भी शामिल होवां किसी ने तिउना विया होवे ते हाल विच वांज के जी ओ दुर्गाना में जाना बनाती साइड ते करके जी दुआ खैर करो मेरे भरावो ई बहुत बड़ा जुर्म है जड़ा अज असीं पे करने आ इसा समझ नहीं आ उम्मतां दीन ते आणने आसे कुर्बानी उलमावां देनी पैसी अपने नफ्स ते पैर रखना पैसी इलाके नहीं वेखना लोकां नहीं वेखना हाँ इज्जत करो अपनी जात दे कोई चिकड़ तो चावे ते वावे तो खैर बर्दाश्त करो कोई गालियां देना तो पता है ना जी पर अज मेरे भराओ बर्दाश्त तो गल्लां बाहर हो गई असी दुनियावी मफाद ऐसे लोगों नाल पे लड़ने ते दीन ऐसे कोई अन्ना एक गल भी मैं सुनने से तैयार नहीं हाँ तो यह जो मेरे भराओ काम नहीं चलने ने खुली हो के खुला अल्लाह रसूल ये चीज़ां सामने पईयां साडे खुलियां असी खोल खोल के लोकां दसां ते मां उम्मीद है इस तरह दीन ना काम कर सो इंशाअल्लाह ते लोग कदे खफा भी हो गए तो इंशाअल्लाह अल्लाह रसूल राजी हो गया तो मेरे भराओ ये सौदा जड़ाना सस्ता महंगा नहीं है तो कदे मखलूक सारियां तुसी राजी और मैं हमीन पूरे राजी कर छोड़ा सारे मेरे नाल खुश होन ते क्या मुंह तड़ा अल्लाह पाक आके मौलवी साहब ये लोग फलाने कम लगे है ते तू कड़े पास पे करना पता ना जो त्रै आदमियां सामने फरिश्ते लम्मा लम्मा करके सुने वो तो सुननी भी नहीं गिजी गिजी पैसों सारे तो तड़े फिर मुंह अट सा दाल कर सा है उसने नहीं पता है अम्मा ऐसा 2-4 तुरवाइयां चंगे तो बचे हुआ ना तो फरिश्ते जना सुने मैं जो हूँ मौके ने खैर जाओ तो इन्हें मैं आखा इधर पुलिस वाले किसी कुटने ना तो कुटने तो आप भी थकने दाने इधर दमा कर फिर आने उत्थे फरिश्ते थक नहीं सकनी तो छिक के एक ला बर्दाश्त नहीं तो गिजी दुई दे सुन दुई बर्दाश्त नहीं तो 3 दे सुन तो उत्थे फिर खाल के मुँह दाल आदमी करे तो रोवे आके रब्बना अवसर ना फरजे ना अल्लाह पाक को मोड़ दे करी तो वैकी तू मैं मसीदी जो है निकल के नहीं निकलना अल्लाह पाक आती नहीं उसने मौका आया उसने अन्य मौलवी ने गलन और मौलवी ने गलत समझ चासू नहीं दौड़ना तो इस तरह से अल्लाह पाक वो साढ़े बुजुर्ग उन्होंने मर गया साढ़े गिराना अन्ना अल्लाह पाक माँ ते सारे मुसलमाना फरिश्ते ने तिक्के को बचावे फरिश्ता तिक्का देता ने तो उन्होंने तिक्का भी सीधा डायरेक्ट जुड़ सी हो समझ आई ने तो इस तरह से बचना असा मुसलमाना अपने आप बचाना भी है दो ये मुसलमाना ने भी फिक्र करनी है तो एक अज़म इरादा हर जगह कराना इधर भी तुस आगे करा सा कि जिधर शिरक बिदात रस्म रिवाज गमी खुशी ने अंदर जिधर भी हो सी पता लग गया कि ये आदमी शरीयत के खिलाफ पे काम करना काका मामा वेखो तो सामने में सारे लोगों तोड़ ताड़ के बेगम होया मगर इस शरा सदर माह में कि अल्हम्दुलिल्लाह मेरी जाती किसी ना लड़ाई नहीं साड़ी लड़ाई दीन नहीं लड़ाई है इस तरह से तुस भी अज़म करके हाथ खला के ताईद मेरी कर सो कि जिस जगह जिधर आयो जड़े महल्ले ने कुछ गुनाह ना कम हो सी पहले तो उलमा मिलो 4-5 वडवड़े मिल के उन्हें मना करो अगर नहीं हो सकना अल्हम्दुलिल्लाह मैं हर जगह पहुंचना और मैं कहने मेरा पिरा गवाह ने गिरा गवाह ने जिस वक्त गिराने में जाने मां पता लगना मैं मौलवी साहब अगले ने दाढ़ियां भी लपिया ने जी वह खुदा न वास्ता नहीं काम ना करो ये बहुत बड़ा गुनाह है बाकी अगले नहीं मर्जी है फिर कदे करने भी दसी बरी हो जिम्मा इतनी तबलीग करना मेरे भी जिम्मे में तो सने भी जिम्मे तो ई अज़म करो कि आज तो बाद महल्ले काका मामा अपना पराया किधर भी ए जी नाफरमानी होई अल्लाह रसूल ने नाफरमानी होई तो मैं भुखा रहे सा करो दाल साग कागन सा मगर उन्होंने कहा उन्होंने शादी जी गमी इस महफिल अंदर शरीक न हो सा जड़े पिरा अज़म करे दर हाथ खिला के मदद अल्लाह पाक तो इज्जत देवे अल्लाह पाक खुशियां देवे ने अल्हम्दुलिल्लाह जिन्हें बच्चे पढ़ाया अल्लाह पाक उन्हें भी और उन्होंने वालदेना भी जज़ाए खैर देवे जिन्हें उस्तादा पढ़ाया माशाअल्लाह खुरम साहब ने वेको मेहनत है अल्हम्दुलिल्लाह शोएब नदीम साहब ने मेहनत है अल्हम्दुलिल्लाह वेको तो कितनी बड़ी मस्जिद पे तैयार करने तो खूब गिराया ना मैं ना जी मैं थोड़ा जा सोचने तो मां दुख भी होना कि वेको मैं कई जगह वेखा ना मौलवी साहब मसीतियां विच कार बनने लगियां ना ते मसीतियां उत्थे ही पईयां उन्होंने छत नहीं पाए उन्होंने प्लस्तर नहीं होया तो लोग आर्च मेरी बिल्डिंग खला गए
यार कितना अफसोस ना मकाम है कि लोग बिल्डिंग खलागे ने अल्लाह ना कार ना भाई जान उधर नमाज ही पढ़ी सी ना उधर दीन ना काम ही हो सी ना कुरान ना दर्स ही हो सी ना बच्चे ही पढ़ सुनना इतना उनका अज़ुम करके ना मेरे पता ही की वे अज़ुम कर लिया तो मैं कि हुण लोग उस मौलवी साहब नाल ताउन करने जेड़ा लोकां नी हाँ च हाँ मिलावे जेड़ा कुछ आन के मौलवी साहब ने नेड़े लगे तो मौलवी साहब आके मौलवी साहब कल घोड़े दौड़े तो मैं 3 लाख घटा दे 1.5 लाख तेरा हाँ काका जी आन दे तो फिर तो सही वे तो काका जी है कहते मेरा जब मौलवी मिलो जे 2-4 गिची देवे ताकि चाह तो पलीत पैसे समझ आइए थी जुए ना मसीती लाना चाहना तो फिर ए जो मौलवी साहब आपको मनने भी नहीं समझ आनी उन्होंने फिर छत्ता जी पई रही सही है ना जी ते साथ खुदारा गिराए ने लोगों हक बढ़ना बाहर ना तो मैं ना कुछ आना ही नहीं चाहिए ना उम्मीद अल्लाह पाक लोगों इतना माल देते अल्हम्दुलिल्लाह हर आदमी अपनी तबलीग करे 100 रुपया 50 रुपया 1000 रुपया 2000 रुपया करके अल्लाह ने बंदो बहुत ज्यादा तो मैं ना 15-20 लाख रुपया छत्ते तो लगे 15-20 लाख कुछ शे भी नहीं कदे गिराए ने लोग अज़म कर गए इन अल्हम्दुलिल्लाह 6 रात मस्जिद बनाइए मसीती ना काम पे होना मैं ना ना कि अल्हम्दुलिल्लाह साढ़े एक बुजुर्ग है इब्राहिम साहब रहमतुल्लाह अलैह कराची ने वो आने के मलवाना ना लड़ने नाल भी अल्हम्दुलिल्लाह उम्मत ना फायदा के मसीतियां वधियां समझ आई ने मसीतियां वध सुन तो ज्यादा फायदा होई सी ए वेखो एक मसीत नाल दूई मसीत त्री मसीत बल्कि तुसी वेखो कई जगह इकट्ठियां 5-5 10 मसीतियां और लोग इस ते एतराज करने ने ये वेखो जी एक ही मसीत है ते दूई बनाने ने की लोड़ है एजाज ना लोग ओए नेड़े नेड़े ये सलमान फारसी है तो वो यूब अंसारी इतने नेड़े क्यों बनाई ने तो मैं उन्हें तो सवाल कर सकता कि हजरत ने कपड़े वाले उत्ते तले जोड़ियां दुकाना कदे ना भी मान के टक्का ने एक आई ना लाला तो क्यों वे चलाती टांग हां उस मान कहने अल्लाह बरकत देवी आ ते अल्लाह रिज़्क मुकद्दर ही लिखिया मुकद्दर है खुदा भी अपना मिलती दुनिया ने मामले ये जा दीन ने मामले जाती ने किसी आसो नहीं ए यार ऐसा वे को नाल करे निके निके दियां पुत्र हां हालत इसनी व्यक्ति ये के सारे जुमात से पहलाई ते जड़े बाहर वान की त्रिमजे को 10 साल परे रहने उना का देखा ने कि त्रिमु पैथे रोनी दूर थे बस सिर चिट्टा करना ते अन्ना सब्र कर लामा ग्रीन कार्ड नहीं मिला तो फलाना कार्ड नहीं मिला उना का वान क्या कहने कि कितना जुल्म पे करने त्रिमजे नाल बस सिर्फ दीन ते बबके कसने और याद रखियो दीन ते अंकुल चाने वाला कुरान मेरे सामने ने मैं किसी बताई दे अल्लाह ने कुरान ते यात्रा कहना जिस जिस दीन ने ते अंग्रेज दे दीनदार दे चाहिए ने वो जिंदगी बड़ी गंदी कड़ी ने ते उसनी औलाद जो अल्लाह ऐजे लोग चाहे ने जेड़े उन्हां पुत्तां ने अपने औलादा और ऐजे हालात बने ने मैं वेखने अपनी अखे नाल कि उन्हां लोकां नूं ते बड़े हालात आए ने इस से कदे तायीद ना कर सको तो मुखालफत ना करा करो तो सा पता मैं कोई आदमी पता ही नहीं मां एक आदमी मिला गुजर खान ते मां ना के गल पूछना ना साडे को इस तरह मैं उस आखा मैं आखा मेरी गलत खफा ना होवी मां ई दस सकना तू मखे माशाल्लाह थाड़ा मगज चटके दे कहंडा मखे अस्तंजनियां कितनियां सुनतन और कत्तो से मैं सवाल कर देवा अस्तंजनियां सुनता कितनियां अस्तंजा तो समझो ना हाँ तो अस्तंजनियां का सुनता मैं खिलावा का कजी दा जिंदगी गुजर गई अस्तंजा करने करने कितने कोई सुनता ना तो केड़ियां तो क्या अस्तंजा ऐजा नहीं पता समझ आई ने गुस्ल सही तरीका नहीं पता जनाजा किसी आपस के समझ आई तो नहीं पता कि जनाजा किसी मैंने आका मलवाने ना काम जनाजगाज खिलाओ ना जी इन्होंने भरूम कटो सारे लोगों ना एक 2-4 आदमी खिलाता हो गेट बंद कर दो समझ आई नहीं बल्कि गेट दे दो 3 डने मार रखो इन आपको कभी जनाजगाज जो बाहर पैर रखा तो खलो आज सारे ने जनाजा छोड़ना मैं कहना कुल सारे को सुनो फरोज कितने सुनता कितनियां पता तो लगे रहा जी कि खाली गला ही करने भाई तो जड़े उलमा इतनी मेहनत करके तुसा लोगों पे समझाने तुसा ने बच्चों पे पढ़ाने तुसा जुम्मे पे दर्द देने कुरान सुन्नत पे समझाने अल्लाह रसूल नहीं जलाना राह पे देने तो सा उन्होंने शुक्रिया अदा करने जिन्होंने चंद ताले पहले एक साढ़े की रात बच्ची हुई दिहाड़ी का टाइम है 11-12 बजे मेरे आगे कुरान पे मौलवी साहब यकीनी तौर पर मैं दुख भी होना कि 12 बजे दिहाड़ी का टाइम है दरवाजा खटखट गया मैं बाहर निकला उस आदमी आगे जी मेरे नाल आओ मेरे इतनी अल्हम्दुलिल्लाह उसकी दाढ़ी आई और मेरे को बहुत सारा उम्र घट है काली शाह दाढ़ी तो मेरे इतनी दाढ़ी आई यकीन मनो को आदमी मैं नाल खड़ा तो मैं आखा जी कुछ दसो कुछ मसला थोड़ा जाके तो आते अन्ना उस्ताद जी तुसने भाई पीछे आए हैं कारी शौकत साहब पीछे ते वो कार मौजूद नहीं थे तुसी मेरे नाल वजो मां अल्लाह पाक बच्ची दी है तो उसने कहने बांग देनी हुण दसो दाढ़ी उसनी है बांगा सी दे न सका अपने बच्चे ने कवना ते फिर राती मलवाने साथ साथ के आना नहीं तो सारी राती वहां दे बैठ रहे वहां दे सुबह सुबह मलवाना आओ ना जी उस्ताद जी तो फिर बच्चे जरी जब वटो ना था उस करो संभाल सकून ना सकून तो फिर आने वहां उस्ताद जी को छोड़ाओ उन्हें जरा बहुत पोले करे समझ आई फिर उस्ताद जी ने हवाले करने फिर उस्ताद जी थोड़ा जब वटो ना तो जरा दाढ़ी मुझ निकुली दाना उस्ताद जी सदो के निकाह भी उस्ताद जी पढ़ा सी सही ना कदे इतने सियाने हो या समझदार हो तो आप निकाह पढ़ा के ना करो फिर मलवाना है किसी दिन लोड़ आप ही जरा बच्चा कार पढ़ाओ इतने सियाने हो तो सीधा फिर उस तो बाद जिसले मर वेना
پھر استاجیاں ٹونڈن استاجی غسل بھی تسی دے سو پتر کول کھلتے آتے ابھی نہیں ویڈیو پہ بنانا اب میں غسل دینا تھی ویڈیو بنانا چھڑ کنوں تے کول استاجی جڑانا پہ دینات غسل ایسا شرم نہیں آنی کہ اپنی پیوہاں غسل دینا تو طریقہ نہیں آیا پھر جنازگاہ جو ہے تے پیچھے کھلتے آ پاؤں جنازہ آنا تھی استاجی اگے ہو جی تے تسی تے پھر استاجی نے کہنے جی بانا جو نہیں اب میرے پیسے جیسے بھی بخشا ہو تسی صحیح نا جی ماں ایک آدمی زدہ دھرنا استاجی زندگی نے کوئی بھروسہ نہیں تو سب کو ماں اور کوئی غرض نہیں تقریر تکڑی کرنے ہو تو میرے تے 5 لاکھ قرضہ نے تے قرضہ میرا معاف کرانا نے سمجھ آئیے قرضہ میرا معاف کرانا نے جو استاجی تسی اسی کم میں مر رہے گھڑ کر دے شرط ساڑھے معاف کراؤ جنازگاہ کھال کے تو پھر میں بھی پھر منتہ کرنا لوگوں نے کہ معاف کر دو جو اتنی بڑی گال کی تھی تو یعنی یقین منو کہ ہر کم میں مولوی صاحب نے پھر مرنے تو بعد کسی آج تک تو سب ویکا جی کسی نے پیو ہویا ہوئے کہتے پتر حافظ کاری تو میں نہیں آنا عام دنیا دار پتر ہوئے ایک پاسے کھال کے سورت بقرہ اول تے دوئی پاسے آخر کھال کے پڑھنا ہوتے لوگوں کے پچھوٹ ہوئے میرا پیو ہویا میں آج پڑھ کے تو ساں دستا نہیں جی اتنے بھی مولوی صاحب نے جڑانا کول کھلتے ہونا تے اگے پچھے نہ تے حافظ صاحب اگے ہونے جی تو سی پڑھ کے دیو پھر اس تو بعد جیسے میرے پراو اور کرنے کام ہونے نے کتنے جڑانا اس نے جیسی مولویاں ہی صدنا تے اتنا مولوی نے سی محتاج ہو گئے تو پھر مولوی نے مخالفت نہ کرو ای تو سنے ہم درد ہون اگر اللہ نہ کرے مولوی اٹھ گئے نے مولوی نکل گئے ہاتھوں تو پھر حالات پڑھو تاریخ تو سن دسی پھر چنگیز خان علاقوں دی پوری تاریخ دیتی جیسے علماء وہاں سیٹ تے لوگا کیتے ہیں نا تو پھر لوگوں کی حالت کی پھر اللہ پاک چنگیز تے علاقوں وہاں بھیجیا ایک طوفان بنا کے ایک موت بنا کے پھر گاجر مولیاں گل سر لتھے آئے نے تے اس کھوپڑیاں نے مینار بنا چھوڑے آئے نے ایک پیاڑے نے اندر صرف بغداد نے اندر 6 لاکھ نے قریب لوگ قتل ہوئے آئے نے جیسے علماء نے ناقدری کی دی گئی ہے تو یاد رکھیو ناقدری کر سو علماء اٹھے سو لوگوں کو علم نہ ہو سی تو پھر اللہ پاک علم نہیں وجہ تو قرآن نہیں وجہ تو سنت نہیں وجہ تو دین نہیں وجہ تو توحید نہیں وجہ تو اللہ پاک کی زمین آسمان میں نظام برقرار رکھیا تو سارے پر کوشش کر سو درود پاک اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا و مولانا محمد وبارک وسلم وصلی علیہ اللہم